عادلپور مان خبر اوهان کي ڏيون، D I G Sukkur Pir Muhammad Shah ڳوٺ عارب مهر پهتو، شهيد اهلڪار عبدالقادر مهر جي وارثن سان تعزيت ڪئي، S S P Ghotki, D S P Ghotki, S H O Adilpur به ڊي I جي سکر سان گڏ موجود هئا. ڊي I جي سکر پير محمد شاهه جو چوڻ هو ته شهيد هميشه زنده رهندا آهن، ڏوهارين خلاف سخت ڪارروائي ڪئي ويندي. اوهان کي ٻڌايون پيا عادلپور مان ڊي I جي سکر پير محمد شاهه ڳوٺ عارب مهر پهتو، شهيد اهلڪار عبدالقادر مهر جي وارثن سان تعزيت ڪئي، S S P Ghotki, D S P Ghotki, S H O Adilpur به ڊي I جي سکر سان گڏ موجود هئا. ڊي I جي سکر پير محمد شاهه جو چوڻ هو ته شهيد هميشه زنده رهندا آهن، ڏوهارين خلاف سخت ڪارروائي ڪئي ويندي. ڊي I جي سکر پير محمد شاهه ڳوٺ عارب مهر پهتو، شهيد اهلڪار عبدالقادر مهر جي وارثن سان تعزيت ڪئي. عادلپور مان اوهان کي ٻڌايون پيا ڊي I جي سکر پير محمد شاهه ڳوٺ عارب مهر پهتو جتي ان شهيد اهلڪار عبدالقادر مهر جي وارثن سان تعزيت ڪئي. ڊي I جي سکر جو چوڻ آهي ته شهيد هميشه زنده رهندا آهن، ڏوهارين خلاف سخت ڪارروائي ڪئي ويندي.